سر سرداران، چیف آف زگر سردار محمد آصف خان مینگل صاحب، بسم اللہ الرحمن الرحیم۔ سردار آک، علماء کرام صاحبان، سادات صاحبان اور ایلو کنا تولوک آ ایلمک اور ننا مہمان آک، نوجوان آک، السلام علیکم۔ اینو کنے بھاز خوشی مسنے کہ نن دا سرداری نا اسہ رسم اس ادا کینہ۔ سرداری ڈائزی نا رسمی و سرداری مالو متنے، صرف پن اس مسنے، اودے نن کتنن۔ اینو نن رسمی و سرداری سونا کرین کہ تاکہ اونا تمام ہفت طائفہ کل یکجہتی کریر اور او تینا بندغ منتخب کریر۔ نن اونا منتخبی نا تحت اٹ بسن، سردار رسول خان نن سردار منتخب کرین۔ اینو ننگ او بالکل طائفہ ڈائزی نا سردار ءِ، ایلو تا انت سرداری سرے او ٹوٹل کالعدم ءِ۔ اینو نن تینا اخہ کہ طائفہ کریر زگر مینگل نا، نن اوتے کل ءِ مساوی طریقہ اٹ ہرانٹ اور داسہ ہم ای بطور چیف آف زگر اوتے ہمو مطابق اٹ ہرنگ اٹ اریٹ۔ اور کنا انشاءاللہ مالو آن قوم آتون یکجہتی ہمدردی مسنے اور داسہ ہم ای اوڑتون ہمدردی کیوہ۔ باقی نن سردار رسول خان صرف سردار ڈائزی اف، او زگر نا ٹوٹل سردار آتون بمطابق برابری نا سرداری کیک۔ اونا حق دادے کہ اینو او داڑے فیصلہ تینا کیر، اگر بالفرض فیصلہ آک متور، صلاح مشورہ تینا مخلوق تون، تینا برادری تون، جواننگا بندغ آتون، علماء کرام آتون کے اور تینا فیصلہ ءِ کے۔ فیصلہ انشاءاللہ مولانا صاحب آک نن غداری اٹ کتنن۔ اول تو نن ہمیشہ سنت حدیث حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہرانن، اونا مطابق نن تینا کینہ۔ بقول جھالاوان، ساراوان، جھالاوان نا پاننگ کپرہ، ساراوان نا فیصلہ آک نن تون برابر ءُ۔ نن تینا فیصلہ تے تینا علاقہ ٹی رخشان ڈویژن ٹی کننگ کینہ۔ دا سردار آک ننے کس تینا ہمدردی متنے، نئے نن جھالاوان نا، نئے نن سراوان نا شیف ارین، نہ اوتا پیداوار ارین۔ نن براہ راست پیداوار ان خان آف قلات نا، خان آف قلات و ہمدردی نا، نن کس تینا شیف افن۔ دا گڑا داسہ منو۔ مسہ چار گڑا ای نمے پاوہ۔ اینو آن ننا قوم آتا زگر مینگل نا کمزوری پاس یا جوانی پاس، اینو نن دا وخت منتشر ان، یا سیاسی دور نا مطابق اٹ، یا تینا علمی نا مطابق اٹ، یا چنکو تعصبی نا، لیکن نن دا تعصبات تینا ختم کین اور نن تینا یکجہتی کین اور تینا علمی کین۔ سیاست اسہ مقصد سے اونا مرضی کہ ہر کس ءِ نن مون اتین یا اسٹ شیف بٹن، او ننا نما قبائل نا اسہ حصہ سے۔ باقی سلوک ءِ نم دا گڑا ای نمے مچہ پاوہ، دا خاطران کہ دا چنکا بندغ آک بسنو، بھلا بندغ آک بخوبی معلوم مروئے۔ اینو اگر نن ڈغار کنینہ علاقہ تیٹی، اوتیٹ اے وخت بادینی، جمالدینی، بشمول مینگل، احمد شاہ ابدالی نا تہ جنگ کریر، خان نصیر خان نوری کہ او ایکا بسر، او ڈغارے ننے مشہد نے ننے تے دا پارنا تے اوتے بادینی جمالدینی رسینگانو۔ اچھا، ارٹمیکو ننا سوال، نن ہمے وخت ان تاریخ ٹی جنگ مرسا ہنانو اور جنگ کرینن۔ ارٹمیکو ننا دا مسنے کہ نن دہلی ٹی جنگ کرینن، اوٹی اونا پد ننا اوفک ننے دا ملانے، دودران ٹی ننا 30,000 بندغ دا وخت موجود اریر۔ اینا پد ننے ایوسی ملانے، خان قلات ننے تسنے دشت گوران ءِ، ڈن سوراب ءِ۔ دا ننا مشترکہ مینگل آتا میراث ءِ۔ چاہے اوتیٹی ہرا وخت پڈا کریر، بایدے نن دادے کل آک مسئلہ آتے تولن، تینا ایلمی تیٹ یکجہتی تے تمام سردار آتا اسہ میٹنگ اسے انشاءاللہ بٹنگیوہ اور دا تیٹی دا تمام طائفہ نا خلق سردار ننا اریر، او کل آک تولر، نن دا فیصلہ ءِ کین۔ ارٹ مسٹمیکو ننا دا وخت ءِ گنداوہ اور اوڑان داڑے ننا 45,000 بلاک اریر۔ او جنگ ٹی ہرا مسنے، کروڑ آتون نن جنگ کرینن، شہید مسن ننا بندغ آک، اوتا اریر، لیکن دا وخت ءِ نن خاموش ان۔ ای خاموش تخپرہ تا، نما ایلم تا مون ءِ تخوہ تا، پگہ کنا لخ بند مف۔ ہرا اسٹ کوشش کیک، بریک ساتھ ایتک، برینہ ہلینہ تا، ہلنگ کپک، گڑا دوارہ او ننے گلہ کپ۔ مسٹمیکو ننا دا حق آک مسنو۔ سرداری دا اسہ دستار اس تفیرہ تا کہ سردار رسول خان نن دستار کرینن۔ جی نا، نن اودے سردار کرینن، دستار تفینن تا، دستار نا پاسداری بلکہ نن قوم کین۔ ننا حق ءِ کہ او اسٹ او بندغ سے نن اوڑتون ساتھ ایتن، پاسداری کین۔ نن سردار آک قوم آتا نگہبانی کین۔ نن قوم آتا آخر کرین، قوم آک ننا باغ آکو، نن اونا باغوان ان۔ اگہ باغ جوان چلینگا، باغوان کاریم کننگ کیک، ورنہ باغوان کی تو زندگی اف۔ مسٹمیکو سوال تین جواب ایتیوہ۔ دا گڑانا پاوہ کہ سردار اورنگزیب صاحب ہیت کرے کہ فیصلہ قبائلی، سردار صاحب، فیصلہ نن دادے قوم آتے بشختنن۔ نہ جمالدینی بشخانن، نہ بادینی بشخانن، نہ ساسولی بشخانن، نہ مانسنی بشخانن، نہ ایلو قوم آتے۔ دا تیٹ صرف نن تینا ہرا کوشش ءِ کرینن تینا قوم آتے کہ اگر سیف دینی نا، او ننا ایلم ءِ، ننا جان جگر آکو، لیکن ننے اٹ متنے۔ نن جمالدینی قوم ءِ ہم اوٹی ایسونن، بادینی قوم نا بندغ آتے پارینن، چاہے آخس کہ دا علاقہ نا عمائدین آک اریر، علماء آک اریر، صاحبزادہ آک اریر، داتے کل نن میدان ایسونن۔ لیکن داسہ اوتے اللہ گمارے، اللہ آن علاوہ نن تون پین گماروک اف تہ۔ چارمیکو سوال اس کنا پین نما ایلم تا ارے۔ اینو داد پاوہ۔ ننا 230 سال قبل ننا فیصلہ مسنے ڈاک نا۔ سردار محمود میر قادر کرینو تا مینگل۔ اوٹی خان صاحب نا نائب اس موجود مسنے۔ دا فیصلہ اینو 230 سال مسنے، نن داڑے داسکان لاپرواہی کینہ۔ لیکن دانا حق آک کل ننا لخٹی ءُ، اخس کہ نن مینگل قوم ارے ننا لخٹی ءُ۔ تا وخت اسکان تا مامسنی نا حصہ ءِ تتنن۔ اینو مامسنی قوم نا سردار داڑے تولوک ءِ۔ مالو ہم پارینٹ تا، داسہ ہم پاوہ تا کہ او تینا ہمو مطابق آتے کیر۔ ننا انت دستور ننا مینگل آتون ارے، ننا مینگل تینا والا پاسداری کے، مامسنی قوم تینا پاسداری کے۔ گڑا نن دا قوم آک اسہ تینا یکجہتی کینہ، ہمے وخت نن ایلم مسن، قرآن آن بش تفن۔ ننے دا وخت ہفت قرآن تسنو، اوتے صاحبزادہ آک ننے تسنو۔ چادری نا ریک ءِ، او ریک صرف زاروٹ نے۔ خیر تا او ڈغا کرے، دا صاحبزادہ تا او، لیکن دا وخت اگر نن قابض کینہ تا یا کین تا او ننے خلاف ءِ۔ دا ڈغا کل آ کارہ، لیکن نن تینا پیرنگا تا اور نن تینا قوم آتا کل نا، ننا دا قوم آ کل اوٹی شریک ان۔ دا باید نن تینا لخ نا زنجیر تینا پیرنگاتان اور تینے آن کشن۔ نن اینو یکجہتی کرینن، لیکن نن دا پانہ ہمیشہ ہرا قوم ٹی اتفاق اتحاد ارے، او قوم مون آ کائک۔ اینو ای قوم ءِ دا خواست کیوہ، دا پاوہ تہ اینو نا دور دادے قلم نا زیادہ کوشش کبو اور کلاشن والا سسٹم ءِ ٹوٹل ختم کبو۔ ای ہمو ایلم تے منیوہ کہ میدان کار اور تینا ایلم تے کاریم کیر۔ اینو دا علاقہ ننا بلوچ قوم نے، نن بلوچ قوم اگر دا وخت سدرینگانن تینا بے تعلیمی نا وجہ آن۔ اگر ننے تعلیم مرے، ننے شخصیت مرے، ننا علاقہ ٹی پین بندغ نا ہچو ضرورت if. D C نن مننگ کینہ، علاقہ ٹی نن مننگ کینہ۔ داسہ الحمدللہ ای خنوہ گڑاس بلوچ اے سی، ڈی سی بننگ اٹ ننا علاقہ ٹی۔ ننے اوتان فخر ءِ اور نن فخر تینا دا مہمان آتا کین، نوجوان آتا کینہ کہ او دا کاریم آ تینا مون ءِ کیر۔ ننے تعصب کس آن اف، کس طائفہ آن اس اف۔ انشاءاللہ دا مجلس ءِ ای بطور چیف آف زگر سردار آصف مینگل تینا ایلم نا متبرین آتے اور سردار آتے بشمول بٹنگوہ اور دانا انشاءاللہ فیصلہ ننے جلد کروئی تمک اور داٹی تمام سردار آتا حق ءِ، متبرین آتا حق ءِ، او کنتون ساتھ ایتر اور دا گڑائے فیصلہ کیر۔ باقی ننا نیام ٹی رنجش متنے، نن ہمے وخت آن ہمدردی کرینن۔ میر رسول خان اسہ ہمدرد و اسہ باکردار و باصلاحیت و بندغ سے، ای اودے مبارکباد پیش کیوہ اور نما ایلم تے پاوہ اوڑتون دوش بدوش ساتھ ایتبو اور ننا جند نا اخس کہ طاقت ءِ، انشاءاللہ نن اودے تنیا انشاءاللہ میدان ءِ ہلپرون۔ باقی ننا او نما ایلم تا یکجہتی کل تو مرے۔ آخر کہ داڑے اقوام آک تولوکو، اگر فیصلہ اس مسنے یا گڑاس مسنے، نن اوتے کہ تینے پدی کتنن۔ مست منہ اگر ننا ارا فیصلہ اسر نوت بادی نا، تو او ہم کنا توسط ٹی اور میر رسول خان نا وخت اسکا، دا سردار ءِ، داسہ اودے نن فرد واحد پاپنہ، داسہ او تمام نئے۔ داڑے اودے نن اسہ سائیڈ کننگ کپنہ تہ کہ نی ڈائزی سے، نی سردار سے، تہ اودے اسٹ سے سائیڈ ہلوئی اف۔ او صرف تینا نیام نا ہیت آتے کروئی ءِ اور فیصلہ حق اٹ کروئی ءِ۔ دا فیصلہ آتے نن کریر، نن دا ایلم آتا اسہ ایلو تا خوشیک مسر۔ نن داسہ نن نمے واپس ای مبارکباد ایتیوہ سردار رسول خان ءِ اونا سرداری نا، اور جان تک نن تینا اودے دستار تفینن، انشاءاللہ دا دستار ءِ نم ہم مضبوط ءُ، نن ہم اوڑکن مضبوط ان۔ نما ایلم تا بھاز بھاز شکریہ۔ اللہ حافظ۔ لکھ منتوار سر سرداران، چیف آف زگر سردار محمد آصف خان مینگل صاحب۔